خیر چار ہم سکے تک ہم مخلوق کہ نہیں بیٹھے ہر ہستے ٹیفو کرے نے کتابتے اٹھتے پھیرے کسے زبردستی کسے دھمکی کسے لاری انت کتوس اور ماں مورا تھی اور تاسا ہم خواجہ پشوبان او پار کے یار دات شریف ہو بندہ کسو دافتا زیا سے کیس سو نن وزیر مسوم انتے نہ زیا کیس تو پاری نہ مقصد دا دے کہ داسا اوفتے احساس پسونی ان میں دائی تھی بالکل پاری پاوا کہ آئندہ دے نیشنل پارٹی نے نمائے افتاف یہ چھٹی کیا دا سا افتا بس طرح گولو عوام نہ کنڈا گولو یہی افتا خواجہ تھا کنڈا گولو دا وہ آخریا اب وہ بتی پیک کرے اب وقتا رہنا مطلب بجلی بھی لالچے نہ سو وقتا گپ گپ کرے کا سب جو سکس دا سا وہ گپ گپ کرنے گی تھی انشاءاللہ وہ دا سا بھلا منی گی تھی اور نیشنل پارٹی دے پتے مخلوق بنی گئے دارے ہمیشہ سیاست میں سنے قبائلی بنیادہ لیکن وائٹ پارٹی نیشنل پارٹی میں سنے ننا دارے قبائلی بنیادہ سیاست میں تلے نن ہمیشہ بلوچ نہ سیاستے کرے لوں بلوچستان نہ سیاستے کر لوں ندا یہ نو پابلک بیزن جو کرے ووٹر دے کھامے ہم اٹ بیزن جو دارے چھو سنو دا خواجہ دے لو نیا پدو گندہ غفظ دارے زیادہ تو روکے روز خانہ خاندہ دارے رحیم کوٹ تو لوکے دارے اشرف بیگر تو لوکے دارے غلام علی تو لوکو دارے سمان علی دارے میر والی ارا قوم داری آف تو دا گھٹ نرا میں پس دا ہمو ہمو تحریک نا ہمو نرا اخلاق نرا جوانیا نا دا بسن نا سکتا یہ انہرس کی قصر بازی ٹائم باز کرے گا سکتا تھے بڑے نو یہ کسے بولنا چاہے نو یہ خوزدہ آئے نو یہ ای نو باز مہربانی کہ نو بس سورے داری اے نو دا جلسے کامیاب کرے لے کنی عزت تے سورے نو یہ اللہ حمدو عزت چھوڑ جانا سردار اسلام قدم بڑا ہم تمہارے ساتھ سردار اسلام قدم بڑا ہم تمہارے ساتھ پارٹی منی پارٹی نو باز باز مہربانی اور دس اگر نو تینا اوراتیا کارے کنا سے گزارش کرے کہ آستا صاحب کو خاص کر موٹر سائیکل والا گاڑی والا لالا تو اللہ نے تیرا حفظ امانتی تیرا اوراتیا سر کے نو باز بہر بھائی خیر جان ہمو سکے تک ہمو مخلوق کہ نہیں بیٹھے ہر ہستے ٹیفو کرے لے کہ دافتے اوڑتے پھیرے کسے زبردستی کسے دھمکی کسے لاری انت کرتا ہو سا اور ماں مورا تھی اور داسا ہمو خواجہ پشوبان او پارکے یار دات شریف ہو بندہ کسو دافتا زیا سے کیس سو نن وزیر مسوم انتے نینا زیا کیس سو تو پارکی نا مقصد دا دے کہ داسا اوفتے ہوئے ساس پسونے ان میں دائی تھی بالکل پارک پاوا کہ آئندہ دے نیشنل پارٹی نے نمائے افتاف یہ چھٹی کیا دا سا اوفتا بس طرح گولو عوام نہ کنڈا گولو یہی ہوتا خواجہ تھا کنڈا گولو دا وہ آخریا اب وہ بتی پیک کرے اب وقتا رہنا مطلب بجلی بھی لالچے نہ سو وقتا گپ گپ کرے کا سب جو سکس دا سا وہ گپ گپ کرنے گی تھی ان شاء اللہ وہ دا سا بھلا منی گی تھی اور نیشنل پارٹی دے پتے مخلوق بنی گئے دارے ہمیشہ سیاست میں سنے قبائلی بنیادہ لیکن وائٹ پارٹی نیشنل پارٹی میں سنے ننا داری قبائلی بنیادہ سیاست میں تلے نن ہمیشہ بلوچ نہ سیاستے کرے لوں بلوچستان نہ سیاستے کرے لوں ندا یہ نو پابلک بیزن جو کرے ووٹر دے کھا میں ہم اٹ بیزن جو داری چھو سنو دا خواجہ دے لوں نیا پدو بندہ غفظ داری زیادہ تو روکے نو روز خانہ خاندہ داری رحیم کوٹ تو لوکے داری اشرف بیگر تو لوکے داری غلام علی تو لوکو داری سمان علی داری میر والی ارا قوم داری آف تو دا گھٹ نرا میں پس دا ہمو تحریک نا ہمو نرا اخلاق نرا جوانیا نا دا بسن نا سکتا یہ انہرس کی قصر بازی ٹائم باز کرے گا سکتا تھے بڑے نو یہ کسے بولنا چاہے نو یہ خوزدہ آئے نو یہ ای نو باز مہربانی کہ نو بس سورے داری اے نو دا جلسے کامیاب کرے لے کنی عزت تے سورے نو یہ اللہ حمدو عزت چھوڑ جانا سردار اسلام قدم بڑا ہم تمہارے ساتھ سردار اسلام قدم بڑا ہم تمہارے ساتھ پارٹی منی پارٹی نو باز باز مہربانی اور دس اگر نو تینا اوراتیا کارے کنا سے گزارش کرے کہ آستا صاحب کو خاص کر موٹر سائیکل والا گاڑی والا
لانات الان وی تن حفظ امانتی تن اورات اثر کی نو باز بیر وای مجھے کمیں اندر ہوشتے شیل دا دل ہوشتے شیل دا